منشيات، نشي جا اڏا، شهر ۾ وڌندڙ بدامني، شهر ۾ وڌندڙ بدامني، ڦورو ڌاڙا، ڦورو ڌاڙا. منشيات جا اڏا هلي رهيا آهن، انهن کي فل فورس ختم ڪرايو وڃي ۽ خاص ڪري جوا جا اڏا جيڪي آهن، خاص ڪري مسجد جي سامهون هوٽل آهي، ڏاند وارو جيڪو آهي سو سلسلو جاري آهي، جواري سلوڪي تي ويٺا آهن ۽ پرتي مسجد جي ڀرسان ڪنهن جي به سرپرستيء ۾ جيڪي به جوا جو اڏو هلي رهيو آهي، جيڪو آهي سو اسان جي خاص ڪري مدرسي جي ڀرسان هلي رهيو آهي، ان کي فل فور ختم ڪيو وڃي. شهر جي اندر پوليس انتظاميا جي سرپرستي ۾ هلندڙ منشيات، آئس جو نشو ۽ پوليس جي سرپرستي جي اندر جوا جا اڏا ايتري قدر جو الله. نعري تڪبير نعري تڪبير. نعري تڪبير جمعيت علماء اسلام چوريون ڌاڙا چوريون ڌاڙا جوا منشيات جوا منشيات امن اسان جو چور پوليس جي ڊرامي بازي چور پوليس جي ڊرامي بازي. منهنجا محترم دوستو! توهان ان ڳالهه کان بخوبي واقف آهيو ته اسان جي تعلقي ۾ بدامني جي بازار گرم آ. اسان جي تعلقي ۾ منشيات جا اڏا سرعام هلن ٿا پيا. اسان جي تعلقي ۾ جوا جا اڏا سرعام هلن ٿا پيا ۽ ان جي سڄي ذميدار انتظاميا آهي. جيڪڏهن انتظاميا اک نه پٽيندي ته اسان جي احتجاج جو دائرو اڃا وسيع ٿيندو. حضرت عمر رضي الله تعالٰي عنه جي دور ۾ حضرت عمر سائين فرمائي ٿو، جيڪڏهن منهنجي خلافت جي دور ۾. ڪنهن کوهه جي ڪپ تي، ڪنهن کوهه جي ڪپر تي جيڪڏهن هڪڙو ڪتو اڃارو مري ويو، قيامت جي ڏينهن الله تبارڪ و تعاليٰ هن عمر کان پڇا ڪندو، عمر! تنهنجي حڪومت ۾، تنهنجي حڪومت ۾ کوهه جي ڪپر تي ڪتو مري ويو آ، مون کي ٻڌاء. پنهنجي سچائي هتي پيش ڪر، جيڪڏهن ڪوڙو آهين تڏهن هائوس ۾ ويٺو آهين. ائين ڪونه اٿنداسين، پنهنجا ڏوهه رڪور ڪري پوء اٿنداسين. ته وري به اهي ڏينهن پري ناهن، متان وري انڊس هاء وي تي روئڻو پوئي. سٺو اهو اٿئي ته سهڻي صلاح ڏيانء ٿو، اچ ڳالهيون ڪر، لازمي تنهنجا وڏا ضرور ايندا.